بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد۔ اے بات کرو، صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ دعا ہے کریم اللہ جمیع سادات مومنین دی عظیم عبادت منظور فرماوے۔ جتنے سادات غیر سادات شریک پرساں ہن، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ 14 معصومین دا واسطہ، خالق بانی مجلس دے مال، رزق، صحت، ایمان اچ ترقیاں عطا فرماوے۔ جتھ جتھ کوئی موالی کہیں تکلیف بیماری اچ، خالق شفائے کاملہ کلی عطا کرے۔ حکم ملے فضائل دی جاہ تے ہک دفعہ سورہ فاتحہ، ترائے مرتبہ سورہ اخلاص مع درود پڑھ کے مرحوم سید ملازم حسن شاہ صاحب، باقی خاندان دے جتنے بزرگ، انہاں دی روح کوں ثواب پہنچاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم اللهم إن تلاوة السور القرآنية والعزاء الحسيني هدية إلى مولانا صاحب العصر والزمان، وأبعث ثوابه إلى أرواح المرحومين المخصوصين، واحشرهم مع النبي وعترته الطيبين الطاهرين. رب صل على محمد وآل۔ وہ میکوں نہیں ݙیہدے، میں انہاں کوں نہیں ݙیہدا، اٹھݨا تھا۔ صلوات سارے مل کے پڑھو۔ آکھݨ دی ضرورت نہیں، دعا کیتی کرو اوں بندے کوں جیڑھا ایں اوکھے ٹائم ہی تہاکوں حسین دی عزاداری سݨویندے۔ لنگر طعام، اوندے سید دا کوئی تعلق نہیں، او ہے حسین دا لنگر۔ لیکن کھاوݨ دے بعد ول بندہ حسین دے گھر اچ بندہ ٻولے ہی نہیں۔ ول ہݨ اوندے پاروں اساں 4، 4 گھنٹے ٻیٹھے رہوں، ٻیٹھے اونویں ہو۔ سرائیکی دے ݙو وݙے شاعر ٻیٹھن، تے میݙی اپݨی زبان سرائیکی ہے۔ اے ٻاہروں جیڑھی دیوار آئی کھڑی نا، دیوار، اے تہاݙی حفاظت کیتے ہے۔ میں دیوار آکھی ہے، کئی سمجھسن بھئی کندھ۔ اے کندھ برداشت ہے، جیڑھا مجلس اچ کندھ بݨیا ٻیٹھے، او برداشت نہیں۔ تھکا ہویا بندہ ساہ کڈھ آوے چنڳا ہے۔ جا ہی ملی ٻیٹھے، 14 دی محفل اچ ٻیٹھے، تے اوندے بعد ہی بندہ چپ ٻیٹھا راہوے۔ میں ݙیہدا رہ ڳیاں بھئی، کیونکہ اتھاں میݙا ایویں سمجھو نواں ماحول ہے۔ ہݨ فضائل میں شروع کراں چند لفظاں چ۔ میݙے معصوم امام فرمیندن کہ جیڑھا بندہ ساݙا فضائل سݨدا ہے، فضائل سݨدا ہے، اوں فضائل دی وجہ توں اوندے دل اچ خوشی محسوس تھیندی ہے۔ سرکار فرمیندن، ہک دفعہ دل خوش تھیوے، 6 مہینیاں دی اعتکاف توں ودھ ثواب ملدے۔ توجہ ہے؟ میں تاں آکھے بھئی ساہ کڈھݨے، ساہ کڈھو، ٻیٹھے ہو تاں وت الاؤ۔ 6 مہینے دے اعتکاف توں، ہݨ اعتکاف دی شرح میں شروع کراں، انہاں کوں پتہ ہے جیڑھے بسترے چا کے اعتکاف کریندن۔ اساں ایہ واجب ہی پڑھوں چا تاں وݙی ڳالھ ہے۔ توجہ ہے نا؟ اگر او دل ایݙا خوش تھیوے جو سݨݨ آلے بندے دے چہرے تے رونق آ ونڄے، چہرے دا رنگ خوشی توں سرخ تھی ونڄے، علی دی مخالفت اچ رنگ کالا نہ تھیوݨ لڳ ونڄے۔ فرمیندن، 6 مہینیاں دی نماز تہجد توں افضل۔ ہلا چھوڑو، ہتھ ہلاؤ چا۔ ݙو چیزاں تاں ہلا سڳدے بندہ نا، یا ہتھ یا زبان۔ ڈھیر سارے بندے راضی تھی ویندن بھئی تساں بس سر ہی ہلا چھوڑو، پتہ لڳے جو ٻیٹھن۔ دل اچ خوشی تھیوے، 6 مہینہ دے اعتکاف توں افضل۔ چہرے تے رونق آ ونڄے۔ کہیں بندے سݨیا، جیڑھا نماز تہجد پڑھے تے اوندے چہرے دے اتے نور آ ویندے۔ بجلیاں دا موسم کوئی نہ، سردی ݙاڈھی ہئی، اوں مسکین نور دے شوق اچ انج کر کے تیمم کیتا۔ تیمم ڄاݨدے ہو؟ ہاں، اوہو کرائے جو اوکوں کھڑا کر ݙیواں میں تے ول ݙسا ݙیوے بھئی ایں کریندے۔ نہیں تے تہاݙی ساری چٹی میں بھڳتیساں، توں صرف سر ہلائی رہو۔ میکوں اڳے شیرازی آکھے، اوں آکھے مدت پہلے کوئی مولوی سݙیندے ہاسے، اڄ وت تیکوں سݙ کھڑے ہیں۔ پتہ نہیں بھئی مولوی توں چڑدن۔ توجہ ہے؟ او سویر نال نتیجہ ݙیکھݨ آلا کوں بڑی جلدی ہوندی ہے نتیجے دی۔ او گھر والی ناشتہ تیار پئی کریندی ہے تے اوندے سامݨے آ ٻیٹھا۔ تے اوکوں ولا ولا آکھے، میݙے چہرے دو ݙیکھ ہاں۔ اس آکھے، چہرے تے کیا ہے؟ روز ݙیہدی ہاں۔ اس آکھے، مولوی صاحب فرمائے، جیڑھا نماز تہجد پڑھے، چہرے تے نور آ ویندے۔ میں اڄ نماز تہجد پڑھی ٻیٹھاں۔ اس آکھے، وضو کیتا ہاوی؟ او آکھے، نہیں، تیمم۔ او آکھے، ہتھ کتھاں مارے نی؟ جے نور ہے کالا تاں سارا تیݙے منہ تے ہے۔ نہیں تاں ٻچڑے مرنی، پہلے اے تاں ݙیکھݨا ہاوی جتھاں ہتھ پیا مریناں اتھاں وئے۔ توجہ ہے نا؟ جیندا رنگ توے وانگوں تھی ونڄے تاں او ڄاݨے تے علی ڄاݨے۔ سرکار فرمیندن کہ جیڑھا بندہ چہرے تے رونق آ ونڄے، 6 مہینیاں دی تہجد دا ثواب اوں بندے کوں ملسی۔ یاری، یاری، یاری۔ ہک سائل نے، بڑی مشہور کتاب ہے بحار الانوار، سرکار مجلسی دی لکھی ہوئی، 78 نمبر جلد ہے۔ تاں سائل نے سوال کیتا میݙے چھیویں امام تے، ہیں سرکار، تے اوہو بندہ جذبات اچ آ کے اوندی زبان اچوں نکلے یا علی، توجہ ہے؟ سرکار فرمایا، لوگ کے آہدن؟ سئیں، اے لوگ تاں اے آہدن بھئی ہک ختم دا ثواب ہے۔ اس علاقے دے شریفاں، سرکار فرمایا، اگر ختم دا آہدن تاں ساݙے فضائل کوں گھٹائیندن۔ تساں اڄ تے منبر تے ایہو نہیں سݨا بھئی ختم دا ثواب ہے۔ میݙا چھیواں امام پیا فرماندا کہ جئیں بندے ایں زبان توں ہک دفعہ آکھے یا علی، ہک ختم او ہے جیڑھا تساں پڑھدے ہو۔ سرکار فرمیندن، ہک ختم او ہے جیڑھا میں جعفر صادق پڑھداں، جیڑھا دل نال با شرائط، با وضو، با طہارت ہک دفعہ آکھسی یا علی، اوں مومن دے نامہ اعمال اچ میں جعفر صادق دے پڑھے ہوئے 16,000 ختماں دا ثواب لڳا ویسی۔ توجہ ہے؟ تساں یا علی کیڑھی زبان اچ آہدے ہو؟ واہ واہ کر کے ولا چپ کر ویندے ہو۔ علی دا ناں چایا کرو۔ یا علی، یا علی، یا علی۔ زندہ و سلامت رہو۔ بس اتنا ہی حاضری ہے۔ خوشی اور غم دا تعلق بندے دے جگر نال ہے۔ خوش تھیوے، جگر اچوں خون اچھلسی، دل اچ آسی۔ اگر کوئی ٹھوکر لڳی، تکلیف آئی، جگر تے ٹھوکر لڳسی، دل، دل توں انسانی کھوپڑی دے وچ ہک نظام ہے، اوں نظام دے تحت خون واپس آسی، گرم گرم ہنجوں اکھیں چوں ٻاہر آسن۔ اگر ڳل سمجھ ڳئے ہو تاں آکھݨا ایہو کجھ ہا۔ اللہ ڄاݨے کتنی ٹھوکر لڳی اوں جوان کوں، جیڑھا 34 سال رت روندا رہے۔ پاݨی نہیں، رت روندا رہے۔ سادات غیر سادات جݙاں واپس ولن نا مدینے، زہری نامی میݙے آقا دا ہک نوکر ہے، غلام ہے، منݨ والا ہے۔ اے آہدے مدینے دے وچ ترائے پھوڑیاں وسدیاں ہن، ݙو گھر دے اندر، ہک پھوڑی تے ٻہہ کے مکاݨ جھڑیندی ہئی علی دی، فاتحہ شام دی، ہک پھوڑی تے ٻاہوے ہا اصغر دی پاک ماء۔ تریجھی پھوڑی جیندے اتے سجاد تے باقر دروازے توں ٻاہر مومناں دی مکاݨ جھلن ہا۔ آہدے 2 مہینے تک جیندا دل آہدا ہا، آندا ہا۔ آہدے 2 مہینے دے بعد میں ترائے ݙیہاڑے متواتر چند قدم پچھاں ٻہہ ویندا ہم۔ میݙے چوتھے امام میݙے چہرے دو ݙٹھا، فرمایا، زہری! جی سردار۔ کہیں دے اڄڑݨ نال امامت مک نہیں ویندی۔ میں چوتھا ݙینہہ ہے تیݙے چہرے دو ݙیہداں۔ توں ہݨ مکاݨ کیتے نہیں آندا۔ متاں سمجھیں میں شام اچ اڄڑ کے ولاں۔ سجاد ایݙا غریب نہیں جو منگݨے اڄ منگ۔ آہدے مولا، منگݨ کجھ نہیں آندا۔ ڳل تہاݙی ٹھیک ہے، جݙاں دا تساں مدینہ چھوڑے، تہاݙے نوکراں اپݨے جواناں کوں سہرے پاوݨا چھوڑ ݙتن۔ اڄ تریجھا ݙینہہ ہے، میکوں گھر والی آکھے، امام توں پچھ، اوندا نوکر جوان ہے، اگر مہربانی کرے تے تشریف گھن آوے تاں تیݙے نوکر کوں سہرے پاؤں، جتنے ہیں مجلس سید ٻیٹھے ہو۔ میݙا انہاں توں سوال ہے، لفظ تاں سہرے ہن۔ دیوار نال متھا لڳئی باقر دے بابے دا۔ فرمایا، زوری آکھ تاں چھوڑی، سوچیں تاں ہا سجاد تے شادی، زین العابدین، سہرے۔ آہدے مولا وت نہ کریندا پتر دی شادی۔ فرمایا، نہیں، اے شادی میری جد دی سنت ہے۔ اگر توں چاہندیں اوں شادی چ میں آواں تاں میں مظلوم کربلا دا پتر، شام دا مہاری، ہک ایہو جہیں سنت شروع کرینداں، قیامت تک مومن اپݨے جواناں کوں سہرے پیسن۔ میں سجاد یاد آساں۔ مولا حکم کرو۔ فرمایا، ٻیا کجھ نہیں، اگر توں چاہندا ہیں شادی چ میں آپ آواں، تاں کیا اوں شادی چ سہرے توں پہلے میݙے بابے دا ذکر کریسیں؟ لفظ انہاں کیتے آہداں جیڑھے پندھ کر کے آندن تے وت صرف جاہ مل ٻاہندن۔ کیݙا اوکھا ہئی حسین دا رووݨ۔ زوری آہدے، مولا جی میں حکم کرو۔ زوری آہدے، اڄاں میں کھڑا ہم، صدر دروازے توں ہک ضعیفہ ہکل ماری، مہاری! سجاد مڑ کے ݙٹھا، ݙاݙی تیں سݙا ہے؟ آہدے میں نہیں سݙا، گھر آ، جیڑھیاں شام اچوں بچ کے ول آئن تیکوں یاد کریندی ہن۔ سجاد فرمیندے، میں گھر اچ آواں، 12 مستوراں دا دیوار نال متھا ہے۔ کوئی اکبر دی جوانی کوں روندی ہے، کوئی اصغر دے لڳے تیر کوں روندی ہے۔ میں قریب آیاں، پھوپھی اماں تساں سݙیا؟ اے تیں جو آکھے مجلس کراوے، زوری کے آکھے مجلس کریسی؟ ہاں اماں مجلس کریسی۔ فرمایا، لڳا ونڄ، اوکوں ونڄ آکھ، 4236 میل دی مسافرہ پئی پچھدی ہے، اگر اوں مجلس دے وچ پردے دا انتظام کر سڳیں تاں میں علی دی دھی ٹر آواں۔ کوئی جبر دی ہنج نہیں۔ میں آواں واپس ولے۔ سردار، پردے دا انتظام ہوسی۔ مک ڳئی میری مجلس۔ مغرب تے عشاء پڑھیج ڳئی۔ پردے دے اندر آ ٻیٹھی کائنات کوں پردہ سکھاوݨ والی۔ حسین دے ذاکر دے سڄے پاسے اے آہدے میں قالین وچھائی ہے پیو پتراں واسطے۔ بس ذاکر ذکر شروع کیتا، ہک ہک شہید دا ذکر تھیندا ہے۔ مومن روندے رہن۔ ادھ رات ڈھلی، ذاکر اوندا ذکر شروع کیتا جیندے سہارے 57 ماہ مل ٹریا ہا۔ تے ذاکر دی زبان چوں نکلیا، عباس دے بازو قلم تھئے۔ عباس کوں گرز لڳا۔ بغیر بازواں دے عباس بتول دی جھولی چ لہہ پیا۔ ایݙا کہرام۔ اے زوری دی گھر والی اتھ آئی جتھاں ملکہ شام ٻیٹھی ہئی۔ جناب فضہ دو ݙیکھ کے آہدے، ضعیفہ، انہاں کوں تسلی ݙے، اے مجلس ہݨے مک نہ ویسی۔ فضہ آہدی، انہاں کوں اڄ رڄ کے رووݨ ݙے۔ توں سݨ کے روندی کھڑیں، انہاں غازی کوں لہندا ݙٹھے، انہاں غازی کوں گرز لڳدا ݙٹھے، انہاں غازی دے بازو کٹیندے ݙٹھن۔ آہدے اتنے تک ذاکر شروع کیتا حسین دے سوہݨے پتر دا ذکر۔ اللہ ڄاݨدے جوں جوں شہادت پڑھیندی آئی، ماتم ودھدا ڳئے۔ جݙاں ذاکر دی زبان چوں نکلے نا، اکبر کوں برچھی لڳی۔ تساں سݨ چھوڑیا، چار بیبیاں جنہاں دا جگر تے ہتھ ہے، تے زبان چوں نکلے، ہائے اکبر، ہک مستور رخش کر ڳئی۔ اکبر، میں تیکوں نیزے کیتے پالا ہا؟ زہری دی گھر والی آہدی، میں قنات تے آ کے ہتھ مارا، شوہر دے ناں سݙیا، مجلس بند کرا، کوئی سید زادی دنیا توں ٹر ویسی۔ اے آہدے میں چراغ چا کے اوں مجمع دو ڳیاں، جتھاں پیو پتر ٻیٹھے ہن۔ میں ݙٹھے پیو پتر اتھاں کوئی نہیں۔ پورے مجمع چ ݙیہدا ݙیہدا میں ݙٹھے او جتھوں مجمع اندر آندے، ہر آندے مومن دے اڳوں ݙوہائیں پیو پتر اٹھی کھڑدن، متھے تے ہتھ نیندن، وت ٻہہ تھیندن۔ آہدے میں سچیندا ڳیاں، منت کریساں، انہاں مستوراں کوں تسلی ݙیواون۔ آہدے جݙاں میں قریب ڳیاں نا، تے باقر دے بابے مڑ کے میݙو ݙٹھے، تے میں ݙٹھے ریش رت اچ رنگین ہے، میݙے ہتھ اچوں چراغ ڈھہہ پئے۔ زہری کجھ آکھݨا چاہندا ہیں؟ آہدے مولا آیا ایں واسطے ہاں، چار بیبیاں اکبر دی شہادت دا سݨ کے غش کر ڳئین، انہاں کوں تسلی ݙے۔ فرمایا، تیݙے علم اچ ہے او کون مستور ہن جنہاں دا ایݙا رشتہ ہے اکبر نال؟ آہدے مولا میں پچھا نہیں۔ فرمایا، کیا تیں انہاں دے اچا رووݨ دی آواز سݨی ہے؟ نہ مولا۔ فرمایا، وت تیݙے علم اچ نہیں آ، میں ݙساں کون مستور ہن جنہاں اکبر دی شہادت تے غش کر ڳئین۔ سادات غیر سادات، سجاد ودھ کے ڳل اچ ٻانہہ پاتیاں۔ ڳل اچ ٻانہہ پا کے فرمایا، زہری، جیڑھیاں مستوراں غش کر ڳئین، ہک اکبر دی سکی ماء، ہک اکبر دے پالݨ آلی ماء، تریجھی او مستور ہے جیندا کربلا اچ ݙاج لٹے، چوتھی او ٻچی ہے جیڑھی اکبر دے پیریں چم کے جیندی رہی ہے۔ ہائے مولا، ہک ڳل پچھاں؟ مجلس اچ میں ݙٹھے کئی دفعہ اٹھے ہو، ول ٻیٹھے ہو، مولا کوئی تکلیف؟ فرمایا نہیں، تیں سمجھائی اے مومن ہن جیڑھے آئے ٻیٹھن، کجھ میݙے مہمان ہن جیڑھے کربلا اچوں آئن، میں انہاں دے تعظیم کیتے اٹھاں۔ سب توں پہلے پردہ ݙیکھݨ میݙا غازی آئے، وت اکبر آئے، وت قاسم عون محمد آئن۔ جیڑھے ویلے دی ادھ رات ڈھلی اے تے تھنڄ دا ویلا قریب تھئے، انہوں پردے دے اندر میݙی ماء ویݨ کیتے، اوں ویلے دا میݙا اصغر آیا کھڑے۔ میں آہدا میݙی جھولی اچ ٻہہ، آہدے نہ میݙا ویر، اتھاں کجھ مومن ہن جیڑھے تیر کمان پاتی ٻیٹھن، میں ترے پلے تیر دا ݙریا ہویاں۔